توهان جو جيڪو ڪڪڙ آ ها. اهو ڪهڙي نسل جو ڪڪڙ آ؟ ڪڪڙ منهنجو اصيل آ پيور اصيل گلابي. پيور اصيل گلابي ها. ڪاٿان وتو آ؟ سائين هن جي ماء ته جاگير جي هئي ۽ پيء هن جو جيڪو ساهيوال مان گهرايو هو. پيء ساهيوال مان گهرايو هئي. گهرايو. گهر جا اٽو گهر جا اٽو. هي ان جو ٻچو آ. ڪڪڙ اصيل اٿس باقي پاڻ ٽرڙو آ. ڪڪڙ اصيل اٿس پاڻ ٽرڙو آ. ها. ڪير هي؟ مان هوس ته مان هڻندومانس نه جوتا نشائيء کي جڏهن تون اسان عزتدارن ماڻهن کي هاڻي ٻه لک کٽي آيو آهيان ٻه لک. جوا کٽي آيو آهيان. ڪڏهن ٻڌا ٻه لک ڏٺا اٿئي گڏ. ڪڪڙ اسان جو اهڙو آهي ڪڪڙ بس هڪڙو پهرين پاڻيء ۾ ڪڪڙ کي ڪيرائي رکيئي نه ڪڪڙ انهن جو ختم ٿي ويو. نه ته پوء اهو گناهه ناهي اڳلو توهان پاڻ ۾ ويڙهايو ٿا جاندارن کي. بابا ڏس ماڻهو ماڻهن سان ٿا وڙهن هي ته پکي آهن نه بي ساهه. ماڻهو ماڻهن سان وڙهن ته پوء توهان پاڻ ۾ جانور وڙهايو. جانور وڙهائيندا ته ٻيو هاڻي ڪهڙو اسان کي روزگار آهي باقا نوڪري آهي ڇا اسان کي سرڪاري اهو مهيني مهيني ۾ ڪڪڙن جي ميل ٿيندي آهي ٻيو مان ڇا ڪندو آهيان.